بند ڪر، صبر ڪر، هي الائي ڪنهن کان آيا آهن. هن جي طبيعت خراب ٿي وئي آهي. ها ڪوڏيو. هي چوء. هي ڏسين پيو ڪم پيو ڪرايون. هي وڻ جيڪي نه هن مان هاڻ موسم لڳي پئي زيتون ڪرندا هيٺ. توهان ڪچرو ڪڍائيندو ته هت صفا پٽو نه زيتون ڪرن. هائو. ٻڌايو خبر ٻڌايو. خبرون؟ هائو. خبر زيتون جي ٻج ٿو کپي ٿورو جي ٻاهر اچ ته ڪم هلي ويهه ڪنهن جڳهه تي اسان هل. چلو اچو اچو. خبرون ٻڌاء اسان ٽيم ڪونهي يار اسين پنهنجي ڪم ۾ وڃي ڪريون. خبرون ڪهڙيون؟ تو چيو هيڏي ٻاهر هلي اسان وڃي مل ڪچهري ٿا ڪريون الائي ڪهڙي. مان چيو زيتون ڪيئن پوکيا آهن عام تو هڪڙو باغ لڳارائي صحيح آهي. مان هن جو جيڪو ٻج آهي نه سو مان ڏي ته وڃي پوکي مان بور به ڪرائي ڇڏيو آهي. ڏوڪڙ آهي نه ايترو باغ لڳائڻ لاء. ڏوڪڙ آهي نه ڏي. آن کي مزور بيٺو هين تي مان چيو چئين هڪڙو ٻارو تون لڳارائي مان کي شوق ٿيو مان چيو زيتون ٿو لڳارائين. زيتون ڪڍي کائي ويندا آهي. ماڻهو ڪڍي کائي ويندا آهي زيتون سڀ. ڪير؟ ماڻهو. ڇلا؟ جيڪو رستي تان اچندو ٻه ٻه ٽي ٽي ڪڍندو ويندو. ڏند ڀڃ ڇڏيندس. آن سڄي ويٺو هوندس. هن جو جيڪو ٻج آهي تنهن جي توکي خبر آهي ته ڪهڙو ٻج آهي؟ نه ڪهڙي خبر ڪهڙو ٻج آهي. تون هتان نکرندين نه سڌو ويندين حيدرآباد جي شهر ۾، صحيح آهي؟ پوء تتان تون بس ۾ چڙهندين، پوء وري ايندين تون ڪٿ؟ ڪراچيء. ڪراچيء مان وري لهندين هڪ نمبر، تتان وري چڙهندين بس ۾، وري وڃي لهندين تون حيدرآباد ۾، صحيح آهي؟ حيدرآباد مان ته اچندس نه. تون هت رهيل آهين يا حيدرآباد ۾ رهيل آهين؟ حيدرآباد مان ڪيئن اچندين؟ ها نه نه، تو پهريان چيو حيدرآباد ويندين، صحيح آهي؟ جڏهن حيدرآباد مان ٿي پوء وري هڪ نمبر تي اچي ڪيئن لهندس ميري اعظم؟ ڊائريڪٽ ڪراچيء مان وڃي لهندين. ڪراچي صحيح آهي. ڪراچيء مان وري اچندين تون ڪٿ؟ يا ڪوچ مندو. ڪوچ مڃي، بس مڃي، ڪار مڃي سو تنهنجو مسئلو آهي. وري ايندين تون حيدرآباد. تتي وڃي چوندين چي مان زيتونن جون جيڪي چڪيون آهن نه اهي ڏيو. اڇا. هن جو ٻج ڪونه هوندو آهي. هن جو ان هوندو آهي. ان نه پر چڪيون هونديون آهن. هائو. چڪيون وٺي اچندين سي تون پوکيندين. اتنڪ تون 8 10 سال پاڻي ڏيندين. پاڻي ڏيندين پوء وڃي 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 پوء جهليندا پل. پوء ٺاهيندا زيتون. پوء اهي ڇوڪرا ڪڍيو کائي ويندا. اتي مان تون ڪيئن ڪمائيندين؟ تان ڇو پوکين؟ تون مانجي صلاح نه ديون پوکي ڇڏ. ديون؟ هائو. سي ته اڳي ئي اچون لڳيون پيون آهن، هيڏا ملڪ ڀريا پيا آهن. تو هاڻ سهڻي صلاح ٿو ڏيان. مان ته جيڪي ٻڪريون آهن نه، تنهنجي واڙ ۾ اولڙيون پيون آهن جام. تون شام جو ٽيم ڪڍي توکان 10 ڪٽا ڀري ڏيندين. ڦري ويم، ڏوڪڙ ڪو ٿو وٺي کانئن. هيڏي هيڏي آ، پوء مان پار هلي جان ته اهي پولڙيون کڻي تون. صحيح آهي. ۽ بشڪا تون ڀري اچ. ڏوڪڙ ڪو ٿو وٺي ٽائي. تون آهين غريب ماڻهو. صحيح آهي. 10 ڪٽا ڀري ڏيندوس، پر ڏس سورڻا کڻڻا اوهان پنهنجا پندا. سورڻا کڻڻا پندا وا. بخش ويٺو پاڻي سوئيندو. بشڪا. ها اهي پولڙيون ڪونه کڻندوس. ڇلا. ها اهي پولڙيون مٿي ڪونهي ڀاڻا مان هٿي ڪونهي. هي ڀاڻا مٿي ڪونهي جا پوء. پوء ضرورت اوهان کان ماڪ ته ڪونهي. پر تون کڻي جاء. ها تنهن سين گڏ. هي ٿورو ئي کڻندا. اسين ٿوري کڻنداسين. ڊاڪٽر. ها دا. پوء تون کڻندين. مزور لڳائيندوس. جو ٻن منٽن جو کيل. ٻن منٽن جو کيل. ٻن منٽن جو کيل نه ته پوء شام جو اچي ٿو يا صبح جو ٿو اچي؟ شام جو ٿو اچي صبح جو. جيڏي مهل تون چوين نه مزور لڳائي ڇڏيون. مزور. جنهن مهل تون چوين نه مزور صبح لڳائي ڇڏيون. صبح لڳائي ڇڏيون. جيڏي مهل به چوين لڳائڻا صبح جو ئي آهن. جيڏي مهل به چوين صبح جو لڳائڻا آهن. ها. ها. صحيح صبح جو اچجان. معنيٰ ڪيئن اسان کي تون تنهن طريقي سين سمجهاء تنهن طريقي سين اسين اچون گڏا گاڏيء ۾ اچون. گڏا گاڏيء ۾ ناهي اچڻو. جيڪي ٻڪريون آهن مانجون تن جا ننڍڪا ڦر. گڏا هڻندا ڦوڪارا سي رسا ڇنائي ٽنگي مان جهري پوندا. اوهان کي اچڻا آهن پوء سوري سڀ ڪرڻا آهن هڪڙي ڏينهن گڏ. سمجهيو يا؟ گڏ ڪري پوء ٻئي ڏينهن آڻڻا آهن ڪٽرا. هڪڙي ڏينهن اچجان پر اچجان صبح جو ئي. صحيح. صحيح آهي؟ سو پوء اوهان گڏ ڪرڻا آهن. گڏ ڪري پوء اوهان کي گاڏي گهرائڻي آهي. گاڏي گهرائي پوء تنهن مان اوهان کڻڻو سڀ. ڪڏهن اچندين؟ ڪڏهن اچندين؟ هڪڙو اڳ ۾ اچنداس. ڪڏهن ته اچندا؟ ڪٽا کڻي. صبح اچندا؟ صبح اچون. صبح جو هائو. صبح جو هائو. ها سائين پوء صبح اچجان. بابا ٽيلينور وارو نمبر آهي ته مان وارو جيڪو مبلنگ جو. ٽيلينور وارو نمبر آهي نه مبلنگ جو. نه مان وٽ ڪونهي. هن وٽ ڪونهي. يار جيڪو پٺيان وارد لکيل اٿيس. چيس پٺيان وارد لکيل اٿس. نه نه مان وٽ ڪونهي. تو ڇڙيو ڪونهي. مان ته هو پر ڪٽجي ويو. ڪٽجي ويو. ڪال نمبر لڳا. موبائل آهي موبائل هو. FM تو منهنجي ٻڌي 22 هاءِ وي ڪم سفر هاءِ وي. اي خبرون اچنديون رات جو ٻڌندو آهي نه؟ نمبر ٻڌاءِ. نمبر موبائل آهي تي؟ ها نمبر اهي ٻڌاءِ. اهو صبح جو ٻڌائيندو نمبر. هاڻي ڪم صبح جو ئي آهي نه. هير موبائل ڇا ڪڍي آيو؟ صبح جو ائين چئجان. گهڻي بجي اچندا؟ گهڻي بجي اچون؟ 11:30 بجي، پر 3 کان پوءِ اچجان. 11:30 بجي نه، پر 3. 11:30 بجي اچجان، پر 3 کان پوءِ مان رابطو ڪري جان. بس دادي 11:30 بجي اچون يا 3 بجي اچون؟ ڪيئن پيو ڳالهائين؟ او يار سڌو ته ٻڌائين، 11 کان اڳ اچجان. 3 کان پوءِ مان رابطو ڪري جان. ها اي تنهنجون ٻنيون آهن صحيح آهي؟ ها. زاهد سڃاڻي؟ ها. اي گرڪ ٿي تون وڃ. ها وڃي. گرڪ ٿي وڃي. اهو پاڻ کي ڪو غلط پيو ٻڌائي. باغ اهو پاڻ کي ۾ ڪونه کپي. 10 منٽ باغ مان نه کرو. فارم نه کڻي ويو جهمپير مان. ڪهڙو فارم؟ جهمپير وارو. اري ڄاڻ سڃاڻ آئي ٺڪائي آئي. نه واسطو ۾ وڏو. 10 منٽ باغ مان نه کرو. غلط مت نه آهي. اهو ڪو ته لڳائي ديون موري وينديون. ها. نکر گرڪ ٿي. باغ مان 10 منٽ اندر اندر نه کرو. اندر. هي ته 15 منٽ جو رستو آهي. پوءِ اوهان جو مسئلو پوءِ ڊوڙي هلون، 10 منٽ ٿي ويا، ڊوڙي هلون. ائين ڪري ويو. هلو نگرو. هلو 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 هلو. ڪهڙي ڪوڏار ۾ کڻي اچو. اي ڇڙا ڀڄ. اي ڪوڏار کڻي اچو.